السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولوی۔ امید کروں تساں سارے ٹھیک ہوسو، تساں ایویں کریسو، میݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اے یار میݙے کول آ ڳئے، اے آہدے کوئی سماں میݙے کول گھن۔ تے اے شودا میݙی سفارش کریندا ہے، لیکن ایندی کون سݨدا ہے؟ او آہدے میݙا یار ہے، اے چینل سبسکرائب کرو، بندہ صحیح ہے۔ اپݨی ٻدھی ݙیندا پئے بھئی میں کنے سماں گھنسی۔ ایکوں اے پتہ کونی جو میݙے سماں اپݨے ناں تے پوریاں ہن پیاں۔ او اخیر شودا چھوڑ کے لڳا ہے بندہ۔ سماں تاں گھندا نہیں۔ تے تہاکوں جیڑھا نا میں اڄ ݙکھیندا پیا منڈی دا ماحول، بھئی منڈی دا ماحول کیا ہوندا ہے، مال شال تے۔ سماں گھدی کھڑے، آہدے یار گھن۔ ݙس چکاں ایکوں میں کہ میݙے ناں تے سماں ہن پیاں پوریاں۔ وت تے میݙی مشہوری کر، چلو بھئی، میݙے سماں کوں ٻیا گھنݨا چاہسی تاں۔ 15 پوروں پئین، 15 کوں گھنݨا چاہے تاں۔ آہدے جرسی تیݙی صحیح ہے، میݙے شودے میݙیاں تعریفاں کیتے نے آپ ڄاݨ بھئی جیڑھے نا، میں اگر مطلب سماں گھندا ہووے تے میں ہݨ ڄلدا پیاں اڳاں۔ رکشے وچی لݙی کھڑی ہے۔ تہاکوں منڈی دا حالات ݙکھینداں۔ تے منڈی دا حالات ݙکھیندے تہاکوں جیڑھے نا، ایویں تھیا کہ عوام پریشان تھی ڳئی ہے، بھئی کوئی میڈیا والا آ پئے۔ مطلب دیہاتی ماحول ہے نا اتھاں، شہر سسٹم تے ہے کونا۔ بھئی اگر او اپݨا ہک کیمرہ آن کیتی ہووے تے کوئی مسئلہ نہ، ݙیہدی ہے عوام ہر پاسے۔ گاہک لڳا کھڑے مچھی دا۔ ݙیکھو سارا منڈی دا ماحول۔ مال اتھاں آندے، خرید و فروخت تھیندی۔ ݙٹھے وے نا، حیرت بھری نگاہ نال ݙیہدن بندے۔ اے کیا کیمرہ چائی ودے۔ اے میݙا کوئی دلال ودے۔ اڄ ہر ݙاہواں بندہ دلال بݨا کھڑے۔ کیندے بندے مرے۔ او وکٹوری دا نشان ݙتے سی، جیت دا نشان۔ چھوہر کوں ایکوں پتہ لڳ ڳیا بھئی ویڈیو بݨیندا ودے فیس بک واسطے۔ تہاکوں جیڑھے نا ہݨ ݙکھینداں میں گھمیندا ودا۔ اے ساݙے علاقے دا بلال بھنگی کھڑا ہے، مچھاں وچیندا کھڑا ہے، نپے کھڑا ہے۔ اڳاں توں گھن ڄلاں ٻیا ماحول ݙکھاواں۔ اے چاچا کھڑے۔ اتھاں ٻیا ماحول ݙیکھو۔ اے ڳائیں چا ڳئے، ڳائیں ݙیکھو اتھاں۔ وچھے، ڳائیں، ہر شے وکدی ٻیٹھی۔ او آہدے میکوں وی چاوݨ ݙے، وچھے آلا آہدے۔ ٻیا ہک ودے ساوی پڳ آلا۔ چاچا کہندا ودے چھریاں، او آہدے میکوں نہ ایہو کر، میݙے نا 7-8 ملین ہن پئے فیس بک تے، ٹک ٹاک دے فالوور۔ میکوں وچ نہ آݨ آکھے۔ او وچیندا چھریاں ودے تے ولا توں اشارے ݙٹھے وے کریندا۔ میکوں اتھاں ویڈیو ہی نہ آݨ جو میݙے 2-3 ملین ہن۔ ٹک ٹاکر، بھئی اپݨے میں ٹک ٹاکر ہاں۔ چلو میں لڳا ڳیا اوندی ڳالھ منیندے۔ اڳوں ڳئے ہیں تاں ݙیہدا وداں کوئی اپݨا سوہݨا بندہ کھڑے، کوئی منہ تے لکا ویندے کپڑا تے منہ تے ݙے ویندے۔ اشارہ کریندے لیکن منہ تے کپڑا ݙتی کھڑے۔ جیویں کوئی میڈیا آلا پیا کھاندا ہووے میکوں۔ اے ڳاں وکی کھڑی ہے مال۔ چاچا وچیندا کھڑے۔ ونکو ونک دی عوام ہوندی ہے نا، ݙیکھ گھنو سارے۔ ڳائیں تے ولا میں پچھے ہٹاوے نا۔ چاچا مال ہی ٻکری آݨدا پئی، مطلب ٻکری مارے اللہ دا بندہ کڈھ ونڄ سائیڈ تے۔ ڄلدے پئے ہیں۔ اے یار توں کیا رولا گھتی ودے اللہ دا بندہ، پر طارق جوتا ودے۔ او تاں یار کتھے تیری نوکری ہے؟ میں کہیا جی ہاں نوکری ہے۔ اے عمران ودے، اے عاشق بلال ہے، طارق منہ ولیٹی کھڑے۔ اے پچھدا پئے یار کوئی۔ عمران تے عاشق بلال کٹھے کھڑن۔ انہاں کوں وݙا شوق ہے ویڈیو چ آوݨ دا۔ چلو، اے ݙیکھ گھدا۔ طارق پر کھل کے ٻولدا ودا بھئی تہاکوں وݙا شوق ہے ویڈیو بݨاوݨ دا۔ میں اڳاں ویندا ودا، تہاکوں ݙکھاواں۔ اے سارے علاقے دا عامر ہے۔ ݙو ماتا بچے گھدی کھڑے۔ اے میں تاں کہیں انتظار ہی کھڑا ہے، نپ کے کھڑا شودا مل گھدس۔ ہک ݙسیندے میں 30 دا گھدے، ٻیا 24 ہزار دی وچھی گھدے۔ او انہاں کوں ملݨ پئے ڳئے پر عمران ہوݨیں کوں۔ میں اتنے تے اڳاں تھی ویساں، طارق کھڑے۔ تے اتھاں گھنݨ ونڄو تاں مکھݨ اچ نہیں آندا۔ تے اتھاں تہاݙی پوزیشن تے جو نہیں، نہیں، پچھے ہتھ نہیں، میں مل گھدن۔ پچھے اے بہانہ بݨیسی، میں مل گھدی کھڑاں، ہک 30 دا ٻیا 24 دا۔ تاں عوام حسرت بھری نگاہ نال ݙیہدی پئی یار، ایکوں کیا ہے، کیا مسئلہ ہے؟ پریشان تھئی ودی ہے بھئی اے کیمرہ کیاں ٹنگی ودے؟ اے وت آ ڳئے عمران تے عاشق بلال۔ انہاں کوں جگری شوق ہے شاید ویڈیو اچ آوݨ دا۔ مال کٹھا تھیا کھڑے، تھوڑی تھوڑی سردی ہے نا۔ ٻیا آ ڳیا خدا دے نے، میکوں نہ پا، رلیا پھلیا کھڑا۔ او تے یار اللہ دا ناں، یہ کیا ہے؟ پچھلا کھلدا ہے۔ اے تے میکوں نہ پا، میں گندڑ مندڑ تھیا کھڑا سارا۔ میں آکھیا یار کجھ نہیں تھیندا، اللہ مانے، ویڈیو ودی بݨدی ہے کیا؟ کیوں ٹینشن گھندا پئے؟ ایندے کن تے رتے اجرک آلے نہیں ٹینشن گھدی جتنی ایں گھدی۔ بلا وت کھڑے، او چالے کونی وکا۔ کجھ ݙیہدا کھڑا چاول نال ڳالھیں کریندا یار، اے کیا کریندا ودا توں؟ آؤ سئیں، نانگ کن آ ڳیا میں، تہاکوں نانگ ݙکھاواں۔ اے نانگ ہن سئیں، نانگ ݙکھیندن ولا جیڑھے نا کوئی دوائی ݙیندن۔ چاچا اپݨی ٻادھی دے وچ چکراں جڑیا کھڑے، ٻادھی ݙیندا کھڑے بندیاں کوں۔ بھئی نانگاں دے تھرو دوائی بݨدی ہے تے کوئی سارا سسٹم ہے تے۔ چاچا ڈالے چڑھ کے ݙیہدا ٻیٹھے، ٻکرے اپݨے لݙی ٻیٹھے ڈالے۔ ہک وچ وݙا نانگ ہے، انہیں ݙکھایا پھر۔ اے اپݨی مستی مست کھڑے، میݙے کوں ݙیہدا کھڑا۔ ڳالھیں کھڑا کریندے۔ ݙسیندا کھڑے بھئی اے فائدے ہوندے نے، اے فائدے ہوندے، ایں شے دے کمی آندی، ایں شے دے کمی آندی۔ آخر کار میں اتھوں لڳا ڳیا۔ میں اڳاں نکل ڳیا، میں آکھیا اڳاں ماحول انہاں کوں ݙکھاؤں۔ چھوٹیاں بھیݨاں پاروں۔ اے بلوچ آ ڳئے۔ اے کیا ودا کریندے؟ کوئی نویں مخلوق متھے لڳ ڳئی ہے۔ بھیݙاں ٻکریاں ویندے ہوئے نا، تہاکوں جیڑھے نا میں اے ݙکھیندا جو انہاں نال۔ ہالے دکانداریاں، مطلب جتیاں چیزاں جیڑھے رکھی ٻیٹھے ہن نا عوام ویچݨ واسطے۔ تہاکوں ݙکھا، اے جتیاں پیاں وے، جتیاں عوام گھندی پئی۔ اے چاچا مندریاں تے نگ ایہاں چیزاں وچیندا ٻیٹھے۔ تے اے رسے پان، اے جلیبیاں والی دکان ہے، جلیبیاں پکوڑے بݨا کے۔ نواں بندہ جیڑھا نا، اے رسے پان، وت جلیبیاں والے پاسے ڳیا نا۔ ݙٹھے جلیبیاں بݨدیاں۔ ہک میسج میکوں کھانا جے، ٹاں ٹاں لڳی کھڑی۔ اے رسے پان والی ہٹی ہے۔